گهر گهر اڳ مين سوچا هڪ مين مٺڙي پر اٿي لٽيا سارا جڳ. الله الله او منهنجو دلبر محبوب ايڏو ماهي نبي ايڏو سهڻو نبي منهنجا سهڻا او اسان غريبن جو مددگار محمد ڪريم آيو اسان هيڻن جو همراهه بنجي آيو اسان يتيمن جو يار بنجي آيو او بي واهرن جي واهر بنجي آيو بي سهارن جو سهارو بنجي آيو پليتن کي پاڪ بنائڻ جي لاء آيو جاهلن کي نور تقسيم ڪرڻ جي لاء آيو، جهنمن کي جنتي بنائڻ جي لاء آيو، او جنهن جو ڪو به دنيا جي اندر سهارو نه هيو، ان جو سهارو مديني وارو اچي بنيو. سبحان الله. امتي خوشيون ڇو نه ڪن، ڇو نه خوشيون ڪن، منهنجي محبوب ڪريم عليه السلام جا امتي، جن تنهنجو منهنجو دلبر نبي پاڪ حضور عليه السلام اسان جو ٿي وارث بنيو ته اهڙو محبوب الله تعالي ڏنو جو منهنجا سهڻا غريبن جا ڳاٽ بلند ٿي ويا، تنهنجو منهنجو ستل مقدر جاڳي پيو، قسمت ساٿ ڏنو جو تنهنجي منهنجي نصيب کي ڏسي فرشتا ۽ نبي به رقص ٿا ڪن. الله اڪبر الله اڪبر جو مبارڪ مڙئي مون. گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. جو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. يار ملندو نه ڪوئي. آسرو ئي نه هو، پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، آقا اهڙو مليو جو وڃي خير ٿيا. سهڻو اهڙو مليو جو وڃي خير ٿيا. الله گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ گند جني جي گوڏ ۾. پاٻوڙا پوشاڪ انهن جي اوطاق اڄ راجا رڇي آيو. ٻاروچا ٻيا به گهڻا پر منهنجو پنهون سر سڀن. ٻاروچا ٻيا به گهڻا پر منهنجو پنهون سر سڀن چڙهي ايندو چانگي تي ٿيندو ور ويهن مٿان معذورن اچي هادي ڌريندم هٿڙا ماڻڪ مٽ سندو او منهنجو اونداهيء ۾ سوجهرو. ماڻڪ مٽ سندو او منهنجو اونداهيء ۾ سوجهرو. حشر ويل حساب ۾ ڇڏي نه ويندوم او جٿي ڀاء. جتي ڀاء نه چوي ته منهنجو ڀاء آهي، جتي پيء ساٿ نه ڏي، دوست ڇڏي وڃي، جٿي امان ڇڏي وڃي، جٿي زال ساٿ نه ڏي، اتي ساٿ ڏيندو ته مديني جو تاجدار. ماڻڪ مٽ سندوم، او منهنجو اونداهيء ۾ سوجهرو، حشر ويل حساب ۾. ڇڏي نه ويندوم ساري. ڏسندو او منهنجو ڪوهيارو ڪيچ ڌڻي. سبحان الله. ٿورن مٿي ٿورا آهن مون تي ماروئڙن جا، ٿر ۾ واري ٿورڙي تن کان به گهڻيرا، ڀلايون ڀيرا مان ڳڻي ڳڻيندس ڪيترا. ايڏو ڍڪڻ وارو رسول، اگهاڙن کي ڍڪڻ وارو، ڀٽائي جو روح ٿو چئي. منهنجي هن مدائن جي جڏ ڪل پريان پيئي. امان به نه ڍڳي، ابو به نه ڍڳي، اڙي زال به نه ڍڳي، دوست به نه ڍڳي. اتي مصطفيٰ اچي پنهنجو پردو ڏنو، پنهنجي رحمت جي چادر اچي ڏني. الله اڪبر منهنجي هن مدائن جي جڏو ڪل پريان پيئي گڏ نه ٿيا ڪوسا ڏوراپو ڏيئي ساجن سڀيئي منهنجون ڍڪيم ڍول ڍلايون سمر جنن ساڻ آهي هوت حمايتي تن جو ڪري ڇيڄ ڇپري ايندو پنهون پاڻ ٿيندي روح رهاڻ لحظي منجهه لطيف چوي پر چئي ٿو هلي ايندم هوت ڪجهه آن به اڳ ڀري ٿيان، متان چوي بلوچ ته هن ڪميڻي مان ڪي نه ٿيو. او منهنجي دلبر سان محبت رکڻ وارا امتي، منهنجي نبي سان لئون لا، نينهن لا، ائين نينهن لا، ائين محبت ڪر، رڳي زبان واري نه، رڳي جهنڊن سان نه، رڳي نعرن سان نه، رڳي سبحان رڙن سان نه، نعتن سان نه، اها محبت هن کل مان ڪراس ڪري، هن گوشت ۾ لهي پوي، ان گوشت مان گذري، او دوستو وڃي هڏ تي وڃي پوي، انهي هڏ کي به چيري اندر مک ۾ وڃي شامل ٿئي، پوء تنهنجي دل مدينو بنجي ويندي. سبحان الله. درود درود شريف. صلي علي نبينا صلي علي محمد يا رب صلي علي. او محبت رکڻ وارا امتي مصطفيٰ سان عشق رک. دل ۾ سانبا، ائين دل ۾ سانبا، دوستو جيئن بيماري جي ٽيسٽ ڪرائيندو آ، اگر جي ٽيسٽ ڊاڪٽر ڪري ته چوي ته هن کي بيماري ڪونهي، بيماري آ ته پنهنجي نبي جو عشق تپش آ. ايتري محبت ڌار پنهنجي اندر ۾ سانبا. الله تعالي جي ذات پاڪ جا ٻانها الله جي عبادت ڪر، پنج وقت جي نماز جي پابندي ڪر، رات جو جاڳڻ سک. رات جو جاڳڻ سک، رات جو جاڳڻ. الله اڪبر الله اڪبر. الله عاشقن جي ڪهڙي خلقي ذات، هڪ ويهن ٿا واٽن تي ٻيو روئن ساري رات، پرهه ڦٽي پرڀات. وڃي ميلو ڪن محبوب سان. رات پوي ٿي بي دردانو راتي نيندر آوي درد ودانو ياد سجن the اک ستلانو به جڳاوي. اٺ وي فريدا جاڳ سويري تون جھاڙو ڏي مسيت تون سمهندائين او ته جاڳدائي تيڏي ڏاڍي نال پريت. سبحان الله سبحان الله سبحان او منهنجي محبوب جي ميلاد جا مهمانؤ! الله جو ذڪر ڪر، پنهنجي نبي پاڪ عليه السلام جي طريقي کي اپناء، مصطفيٰ جي حڪم جي تحميل ڪر، الله وارن جي صحبت رک، الله جي دوستن جي ذڪر جي حلقي ۾ وڃ، صالحن جي رفاقت ڪر، صالحن جي صحبت ۾ وڃ ته الله تعاليٰ انهن جي صدقي اسان توهان تي به پنهنجو رنگ چاڙهي. منهنجي محبوب ڪريم سان محبت رکڻ وارؤ! الله جي عبادت ڪر، دورنگي ڇڏي ڏي، يڪ رنگ بنج، تڪبر ڇڏي ڏي، هٺ ڇڏي ڏي، حسد ڇڏي ڏي، ڪينو ڇڏي ڏي، اڙي اهو سڙڻ ۽ ٻرڻ ڇڏي ڏي، ائين پنهنجي دلبر نبي پاڪ جي محبت ساماء، ائين توکي مصطفيٰ جي رب جي محبت جو نشو چڙهي وڃي جو جيڏانهن نهارين ته يار ئي نظر اچي. الله اڪبر ڀائيچارو پيدا ڪر، اخلاق پيدا ڪر، ڪردار پيدا ڪر، پاڙي وارن سان سهڻو طريقو سلوڪ سٺو ڪر، دوستن ۾، عزيزن ۾، قريبن ۾ انساني تعلق رک، جنهن انسان جو حق بنبو آ اهو تنهنجي اشاري کان، تنهنجي حرڪت کان ڪنهن جي دل آزاري نه ٿئي، مسجد ڊراهين، مندر ڊراهين، جو ڊراهڻ آئي سو ڊراهه. پر ڪسي بندي the دل نه ڊراهين، رب دليان وچ وسدا. جيت جيت ڪي عمر گذاري، هڻ تي هار فقيران. جيتي دا مل چار ڪوڏيان، هاري دا مل هيرا. هيرا لهندا لکان تي ڪروڙان، ڪوڏي دا مل ڪثيرا. پير بلا شاهه جن هار نه مڃي، اهو بي مرشد بي پير آ. هو جنهن تڪبر نه ڇڏيو، هٺ نه ڇڏيو، حسد نه ڇڏيو، ڪينو نه ڇڏيو، بغض نه ڇڏيو، اهو بي مرشد بي پيرو آ. ان کي ڪو راهه ڏيندڙ مليو ئي ڪونهي. الله اڪبر مصطفيٰ ڪريم الله به ڪريم مصطفيٰ به ڪريم الله به ڪريم منهنجي حبيب سان لئون لائڻ وارا امتي الله تعالي ۽ ان جو محبوب پرچائڻ ۾ ايڏا ته شفيق آهن ايڏا ته ڪريم آهن آخري مرحلو آخري سرخيون اهي آهن ايڏا ڪريم آهن جو ابو پرچائڻ ڏکيو. پٽ پرچائڻ ڏکيو، زال پرچائڻ ڏکي، ڌيء پرچائڻ ڏکي، اما پرچائڻ ڏکي، رب ۽ مصطفيٰ پرچائڻ سولو. ڪڏ تون ان دروازي تي اچ، دنيا سمهي، تون ڳچي ۾ ڳارو ڪري اچي ان يار جي دروازي تي اچ. بزرگ ٿا فرمائن ته رب جو پرچائڻ، رب سان صلح ڪر، رب کي راضي ڪرڻ جو طريقو، رب کي مڃائڻ جو طريقو ننڍڙن ٻارن کان سک، ننڍڙن ٻارن کان. ڪنهن کان؟ ڪنهن کان؟ ننڍن ٻارن کان ڪيئن؟ ٻار ڏسو. ننڍو ٻار ماء پيار ڏيندي تڏهن به اما، جي پاڻ کان پري ڪري تڏهن به، جي ٻار کي ماري تڏهن به چهبڪ هڻندي آ، غصو اچي ويندو آ، پنهنجي ڇاتي کان ڇني ائين اڇلي به ڇڏيندي آ، ماء جي هڪڙي ڪيفيت هوندي آ، دل تي دل جي اندر ته پيار هوندو آ، ليڪن ظاهري ان جي ضد ان جي عادت ختم ڪرڻ جي لا چهبڪ به هڻندي آ، پراڻي زماني ۾ جڏهن اسان جو دور هوندو ته مائرون دونهون ڏينديون. اسان کي به دونهان مليا. مليا هوندا مون کي ياد ته ڪونهي ليڪن ڏسندا. ائين نه سهي. اڳڙين کي باهه ڏئي اڳڙين جو جيڏي مهل دونهون ڪنديون ڪنهن ٽٻي ۾ وجهي پوء اهو ٻار کي چاڙهينديون ته جو دونهون ڏيوس. پوء اهو دونهون ان کي تڪليف ڏيندو معنيٰ ڌڪ به نه لڳي ڇو جو ماء نه سهي سگهندي. الله الله ته دوستو چاهي دونهون ڏي چاهي چهبڪ هڻي ته توهان کي خبر آ يا صبح جو وڃي تجربو ڪر ته دوستو جيڏي مهل اما هن کي ٿڦڙ هڻندي ٻار روئيندو به ۽ آواز ڪندو اما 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 جيترو به معنيٰ پري ڪر ته بزرگ چون ٿا ته جيئن ننڍو ٻار اما سان تعلق رکندو آ. تون. جيڪڏهن مريد آهين ته پنهنجي هادي سان تعلق ائين رک، اگر جي امتي آن ته پنهنجي نبي سان تعلق ائين رک، اگر جي بندو آن ته پنهنجي رب سان ڪنيشن ائين رک جيئن ننڍي ٻار جو ۽ امان جو تعلق آ. سبحان الله. دوستو اهي ئي طريقا ڪار آهن مولا ڪريم جي راضي ڪرڻ جا. دوستو سچي توبه ڪر، سچي بندگي اختيار ڪر، دورنگي ڇڏي ڏي، يڪ رنگ بنجي وڃ، يڪ رنگ بنجي وڃ. تنهنجي منهنجي محبوب ڪريم عليه السلام جي هي آمد مبارڪ جو ذڪر هو. هي خوش قسمت دوستن سائين فقير سائين جن جي شفقت سان ان جي محبت ۾ الله اڪبر هي جيڪو سو ميلاد شريف جي محفل هنن سجائي ميلاد جي محفل سجائڻ نه الله تي احسان آ نه مصطفيٰ تي احسان آ احسان اسان تي آ اسان احسان ڳائيندا آهيون. الله تعالي فرمائي ٿو لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. اي منهنجا سهڻا ڀاء! الله تعاليٰ ٿو فرمائي، اي ايمان وارؤ! مون توهان تي ٿورو ڪيو آهي، احسان ڪيو آهي، جو مون توهان ڏي پنهنجو محبوب رسول ڪري موڪليو آهي. قد جاءڪم من الله نور. قد جاءڪم من الله نور وڪتاب مبين. مون محبوب نور ڪري موڪليو آهي، ان سان گڏ ڪتاب به موڪليو آهي. ڪتاب قرآن ڪريم آ منهنجي حبيب سان محبت رکڻ وارؤ الله تعالي اسان اوهان جي هيء حاضري پنهنجي پاڪ دربار ۾ قبول فرمائي الله تعالي هن آستاني کي آباد رکي هن فقراء کي آباد رکي الله تعالي اوهان تي ڪروڙ عظمتون ۽ رحمتون فرمائي اوهان کي به الله تعالي پسند ڪيو جو اچي محبوب جي ذات جو اوهان اچي ذڪر ۽ محبوب جي محبت جا ترانا ٻڌا. الله تعالي اسان ۽ اوهان جي بخشش جو اهو بهانو بڻائي ٿو. وآخر دعوانا الحمد لله رب العالمين اللهم صل وسلم علي سيدنا ونبينا وحبيبنا ومحبوبنا محمد وبارڪ وسلم عليه. اي منهنجا ڪريم ۽ اسان مڙن جي حاضري پنهنجي دربار ۾ قبول فرماء. ڪل مخلوق تي شفقت ۽ ڪريمي فرماء. اي منهنجا الله هي سڀ تنهنجي مخلوق آ، تنهنجي دلبر نبي جي امت آ. اي منهنجا سهڻا خدا تنهنجي ڪرم تي تنهنجي عطا تي هي سڀ خوش آهن تنهنجي دلبر نبي جي لاء. مولا تون هنن کي به خوش رک. اي منهنجا ڪريم هي تنهنجي نبي سان تنهنجي بندن سان محبت ڪرڻ واري جماعت آ منهنجا مولا تون به هنن سان محبت فرما. تون دين دنيا جي ڀلائي نصيب فرما. دنيا آخرت جي شرمندگي کان بچا. دنيا آخرت جي ڪاميابي نصيب فرما. حضور جي سچي محبت ۽ غلامي نصيب فرما. اي الله هنن جون بيماريون، قرض، مرض، درد، تنگ دستيون دور فرما. هن ميلاد جي صدقي مولا جن جن جون جيڪي نيڪ مرادون هن، نيڪ حاجتون هن مولا تون انهن جي دلين جي آواز کان واقف آهين منهنجا الله اهي هنن جون مرادون پوريون فرما. اهي هنن جون دل جون مرادون پوريون فرما. بي اولادن کي صالح اولاد عطا فرما. منهنجا مولا پنهنجي حبيب جي ميلاد جي صدقي منهنجا سائين هي فقير سائين جو خليفو آ مولا هن جي به پار اٿئي هن کي به ڪو ٻچو عطا فرما مولا تنهنجي خزاني ۾ ڪا ڪمي ڪونهي ڪا منهنجا الله جيئن محبوب ڪريم عليه السلام جي آمد ۾ تو ميلاد ڪيو سڀ کان اول تو ئي ميلاد ڪيو جو حبيب جي آمد جي صدقي سڀني کي تو پٽ عطا ڪيا مولا حبيب جي آمد جي صدقي هن کي ٻچو عطا فرما سڀن تي رحمتون فرما. جيسين جيارين، تيسين هادي رکج حفظ ۾، محتاجي مخلوق جي شل قادر نه ڪارين، عربي عبداللطيف کي مور نه وسارين، پرڪش پيارين ڀري جام جنت مان، وصلي الله تعالي علي آله وصحبه واهل بيته اجمعين آمين. الله توهان سڀن جو ڀلو ڪري.